ولا أموالكم ولا أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. ويغفر لهم الله لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وبارك وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. الفاتحة على محمد صلى الله عليه وسلم. मालिक बंदर वाला का सदा रहमान रहीम रहीम आसमान के साथ रहमान। फातिहा खाली हुई दुरूद खाली हुई इसमें किसी भी तरह की कोई खामियां हो तो अपनी हबीब पाक से माफ फरमा। और इसमें जो सही से इसका पूरा सवाब शिरनी के सवाब फातिहा खाली सवाब दुरूद खाली सवाब हम तमाम सामईन नाज़रीन के सुनने के सवाब पढ़ने के सवाब आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की मुकद्दस बारगाह या अल्लाह तुमरा अंबिया इकराम औलिया इकराम सूफिया इज़ाम कुल मुमिनीन वल मुमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात का रही जवाब में रहे या अल्लाह तुमरा अंबिया इकराम औलिया इकराम को नजर करते हुए कुल मुमिनीन वल मुमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात का रहे जवाब में नजर करते हुए जितने भी काफिर के बुजुर्गान ने इस्लाम हफीज़ा कादरिया नूरिया चिश्तिया तैयबिया हबीबिया सहरवर्दिया लक्ष्मणिया रबिया शहवाजिया शरफिया हुसैनिया सिन्नानिया का रहे जवाब में नजर है फरमा। या अल्लाह एक परवरदिगार आलम हजरत आदम अलैहिस्सलाम से लेकर हजरत ईसा अलैहिस्सलाम तक जितनी भी अंबिया इकराम इस खास मजलिस में तशरीफ लाए उन सब के नबी के जवाब नज़र है कबूल फरमा। वादहु मौला तबारक व तआला इस माह रबीउल नूर के सदक़े मौला तबारक व तआला और इस 12वीं शरीफ के सदक़े मौला तबारक व तआला हम तमाम मुसलमानों को नेक अमल करने की तौफीक अता फरमा। हम तमाम मुसलमानों की मग़फ़िरत फरमा। हम तमाम मुसलमानों को सिरात
مستقیم سے چلنے کی توفیق عطا فرما. ہم میں سے جو بیمار ہیں ان لوگوں کو شفائے کل عطا فرما. ہم لوگوں پر کوئی بھی ایسی آفات و بلیات آنے والی ہے یا آ چکی ہے یا آئے گی, ہر ایک آفات و بلیات کو ٹال کر کے ہم لوگوں کی حفاظت فرما. یا اللہ ہم میں سے جو پوچھ کر کے شہر خاموشہ میں لیٹے ہوئے ہیں ان سب کے گناہ کبائر صغائر کو معاف فرما کر ان لوگوں کو جنت کی فردوس میں جگہ نصیب فرما. ان لوگوں کے قبروں میں نور کی بارش عطا فرما. جنت کی کھڑکیاں کھول دے مولا, سرور سرور جنت نصیب عطا فرما. یا اللہ ہم لوگوں کی بیوی نیک جائز خواہشات کی تکمیل فرما. یا اللہ ہم لوگوں کے گھروں میں رحمتوں برکتوں کی نزول فرما. یا اللہ ہم لوگوں کی کھیتی باڑی میں زراعت کی تجارت کی ملازمت میں رحمتوں برکتوں کی نزول فرما. وقتی یا الہی کل صالح بحرمت سیدنا البراء قال اللہ تعالی فی شأن عظمت حبیبہ الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل علی سیدنا سیدنا حبیبنا مولانا محمد وعلى آلہ وصحبہ وسلم. صلوا علیہ وسلم علیہ یا رسول اللہ یا حبیب اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.